ٻہوں عزت کرا ڳئے، قبضہ ݙے کے ٻیا ونڄ پٹی ڳئے، ہݨ سینے کھاندے نہیں۔ السلام علیکم، میں ہاں محمد طفیل، تساں ویکھدے پئے یوٹیوب چینل طفیل ولیج۔ دوستو، میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلدی جلدی میرے چینل کو سبسکرائب کر لیں۔ شروع کرتے ہیں ویڈیو۔ ویلا اڄ والا سا پاݨی لائی ودے ہیں، آئے ودے ہیں بھائی دی موٹر سائیکل ہے، میری موٹر سائیکل۔ اڄ والا سا سبزی نوں پاݨی لائی۔ مینوں سٹے نے۔ ویندے پئن ولدے واپس کھاد۔ اے جناب، اے مرچاں نوں پاݨی لڳا ودے۔ اے ویندے پئے۔ اے مارا، اے آخری پوٹھا۔ او کلوے! او کلوا! او کیارا بھری ڳئی۔ تے پوٹھا فل ہو ڳئی۔ مانڈو پھیندا کھڑا بھئی کیارا فل بھری ڳئی، بعد دے وے سارا اتوں اللہ کھڑے۔ بھری ڳئی ہݨ بعد ݙتا نہیں۔ ٻدھیندے پئے، ٻدھی ڳئی۔ میرے ابو تریجھی سگریٹ پیتے پئے، پیٹر دی پریشان ہوندی، چلدا نہیں پیا۔ سارے او پیٹر چلاوݨ آ ڳئے۔ اے ویندے پئے، اے پیٹر پی۔ اے سورج مکھی دا بھی۔ سبحان اللہ، ماشاء اللہ۔ اے سارے پریشان ٻیٹھن۔ ڈیزل مہنگا ہو ڳیا۔ ملیل کا نہیں دی وجہ توں کھڑے ہن۔ اے ماشاء اللہ۔ ڈیزل مہنگا ہو ڳیا، 200 روپے لیٹر۔ سارے آدھن پریشان ہن ایݙے۔ پریشانی بڑی ہے۔ میں سبزی نوں پاݨی لڳدا ہے ایݙے۔ ہر روز ساری مرچ ہی مرچ ہے۔ جتنی نگاہ ویسی مرچ ہے۔ پاݨی نہ لاؤں تاں سڑ ویندی، بڑی گرمی پوندی پئی۔ اے شودے پریشان ہن کسان۔ اے وے ویندے پئن۔ چلائی ویندے وے پیٹر۔ نہ پاݨی لڳݨ دی وجہ توں ݙے سک ڳئی۔ اتنی سبزی ہے نا، ہر روز سک ویندی۔ ہر ݙوجھے ݙینہہ پاݨی لیندی سبزی۔ اے مرچاں دے ٻوٹے ݙے سکے پئن۔ اے ویندے پئے۔ ڈھلے ڈھلے نظر آندے پئن۔ اے ساوا ٻوٹا پی۔ اے ساری مرچ، مرچ۔ اے لال مرچ لڳ ڳئی۔ ایندا ٻی بݨدی، ول پنیری بݨدی، ولدی مرچ بݨ ویسی۔ سائیں ویکھو، پاݨی نہ وڄݨ دی ساری مرچ سکی ویندی۔ ہر روز سبزی نا، ہر ݙوجھے ݙینہہ پاݨی لیندی۔ اے مرچ دی ٻی بݨیسی ݙے ویکھ۔ سارے لال مرچ۔ ساوی مرچ ہے۔ اے جناب والا بھنڈی دا پودا۔ اے بھنڈی دا پودا۔ اے بھنڈی لڳدی پئی ہے۔ اے وے۔ بڑی مشکل نال پیٹر چلدا ہے۔ اے مستری صاحب ہن۔ اے پیٹر چل کے ابو میرا دھاندا پیا۔ آہا، آہا، آہا۔ گرمی بڑی زیادہ ہے۔ آواز آندی کائنی پئی۔ پیٹر دا شور ہے نا۔ او بچے کئی کڈھیندے ودن گند، پاݨی لڳݨے نا۔ اے سامان شاپر پائے مطلب گلا ہو ونڄے۔ اے آئی پیا میرا چاچا چھوٹا ہے، پیٹر والا، اوندا پتر ہے میرا۔ اچھا۔ جناب والے بچے گھاہ چاندے ودن، ݙتی ویسی چوکی دی، مرچ صاف کروائی دن وچ آئی۔ بچے وچوں گھاہ کڈھیندے ودن، بس پاݨی صاف ہووے کھیلاں، پاݨی آسانی نال گزر ونڄے۔ وچ آندے ودن۔ چاؤ، چاؤ، شاباش۔ توں کاوڑا کھڑے، چور، کاوڑا کھڑے۔ مالک بݨا کھڑے نا۔ اے چھوہر ویکھ، اے ہیرو اجا۔ اے متھا نہیں۔ بھیݙاں چردیاں ودین۔ او جال ݙکھا ݙیوندی۔ بھیݙاں چردیاں ودین۔ پیٹر دی آواز آندی پئی۔ اے مرچاں نوں پاݨی وی لڳا پئی ہے۔ ساری مرچاں ہی مرچاں کاشت تھئی پئی ہے۔ او تے تاں زوم کر تے وکھاواں، بوٹ چلدا پئی۔ اے چلدا پئی۔ ساری مرچاں ہی مرچاں۔ اے جناب عالی، اے مرچ، اے وی مرچ، اے وی مرچ، ساری مرچ ہی مرچ۔ او عربی ہے، اے ساری مرچ مرچ۔ او پاݨی لائی ودن۔ ساری مرچ مرچ کاشت کیتی ہوئی ہے۔ مرچ، عربی، کدو، بھنڈی، کریلا، ساری مرچ۔ جناب، عربی نوں اڄ پاݨی لڳے۔ عربی جتنا پاݨی لڳے اتنا کم ہے۔ اے عربی پاݨی کھڑا رہے تاں تیار جلدی ہوندی۔ اینوں ہر روز پاݨی لاوے والی کم ہے۔ اے عربی دا پتا ویکھ کتنا پتا بڑا ہے۔ تے جناب، کھاد دے پاݨی ڈرم ہوئی پئی، فلڈ ہوندی پئی۔ ہر کھاد پاݨی تے ݙیوݨی پوندی مرچاں نوں۔ آواز کیسے سݨیندی ہوسی؟ مرچاں نوں پاݨی لائی ودے۔ او ٹیوب ویل چلدی پئی ہے۔ صفائی دی سپیڈ نال ہویا پیا۔ اے میرا چاچا۔ بھائی بول۔ او بھائی بول۔ پچھا مار۔ تیری ویڈیو بݨ ڳئی۔ اچھا بھائی کھڑے، میرے کوں پچھنے کیا کریندا کھڑے، ساری حوالے تے کوئی کوں پچھنے۔ بھائی جان، اے ڈرم وچ کیا شے ہے؟ بھایا کھاد لوڑی ہے بھایا۔ سدھا بول۔ جی سائیں۔ اے ڈرم وچ کیڑھی شے ہے؟ اے نائٹرو کھاد ہے بھائی جان۔ اے والے ٻئے کیا شے رلائی کھڑے؟ ٻئے سلفر لگا۔ اچھا، مکس کر تے۔ جی ہاں۔ پاݨی لائی کھڑے؟ اے بیماری لڳی ہے۔ اچھا۔ اڳے پاݨی لایا سے زیادہ، او سک ڳئی ہے۔ ہݨ بھایا اے لوڑی کھلوتے ہیں۔ جی ہاں۔ کلے تے وگھے تے پورا ڈرم لوڑی کھلوتے۔ وگھے بوری کھاد دی تُنی کھلوتے۔ ٹھیک ہے بھائی۔ اس ویڈیو دا اتھائیں اینڈ کرینوں، امید ہے تہاکوں ویڈیو پسند آئی، پسند آئی تو سبسکرائب ضرور کیجیے گا، طفیل ولیج کو اپنی دعاؤں میں یاد کیجیے گا۔ اللہ حافظ۔